السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى إن شاء الله تكونوا بألف خير، ونتمنى كذلك أنكم تكونوا وفقتم في فروض الفصل الثاني. بالنسبة للتلاميذ اللي ما زالوا ما داروش فروض الفصل الثاني، نتمنى أنهم يزوروا القناة، راه فيها مواضيع مع الحلول، يعني مواضيع تتماشى مع دروس الفصل الثاني. كذلك هناك وضعيات إدماجية حول العنصرية، العنف إلى غيرها من المواضيع. اليوم نشوفوا une leçon de grammaire في القواعد. toujours la séquence 2 من le projet 2. كما تشوفوا هنا nous étudions le discours direct et le discours indirect. نقدروا نقولوا le style direct et le style indirect. هذا الدرس راه فات عليكم في السنة الثالثة من التعليم المتوسط، يعني نورمالمون راهي تكون عندكم فكرة عليه. معليش حنا نشوفوا لو تكست نقراوه، نديروا له une petite explication ونزيدوا نذكروه مع الغوتيان إلى غيرها. نشوفوا هنا لو تكست، راه عندنا لو تيتر، لا سورس et un texte de 2 paragraphes، يعني نص متكون من فقرتين. نعاود لكم نكرر لكم على أهمية العنوان. العنوان عنده أهمية كبيرة، ومن خلاله نقدر نتعرف على موضوع النص. وكما تشوفوا دائما في مواضيع اللغة الفرنسية وخاصة في موضوع الشهادة راح يكون سؤال حول الموضوع، حول لو تام أو بيان لو سوجي، معناتها الموضوع اللي راح يتحدث عليه النص. تلقاو هنا صياغة تاع الأسئلة تاع اللي تبحث على الموضوع، يعني صياغة مختلفة. يقدر يقول لك quel est le thème de ce texte ou bien quel est le sujet abordé dans ce texte. يقدر يقول لك de quoi parle l'auteur, de quoi s'agit-il. يعني كامل هادو أسئلة راهي تبحث على موضوع النص. وموضوع النص غالبا ما نلقوه في لو تيتر، يعني لما يكون عندي النص نص في الشهادة، يعني لازم نعطي له العنوان أهمية كبيرة. كذلك لا سورس. نشوفوا هنا لو تيتر violence dans les stades algériens، يعني من خلال النص كذلك نتعرف على الموضوع. violence العنف أين؟ dans les stades algériens، في الملاعب الجزائرية. suite aux actes de vandalisme survenus lors du match opposant le MC Oran à l'USMA Blabbès dans le cadre de la 20e journée de la Ligue professionnelle de football Mobilise, le ministre de la Jeunesse et des Sports a affirmé: le phénomène de la violence dans nos stades est inacceptable et étranger à la société algérienne. Il est important que nous luttions tous ensemble pour éliminer ce fléau. S'adressant au club algérien, le ministre a déclaré qu'il pensait que les dirigeants des clubs devaient expliquer aux supporters que la perte d'un seul match n'était pas un drame et qu'il fallait agir pour prôner le fair play. Agence Prince, service 18 février 2008 18h44. كما راكم تشوفوا لما نقرأ النص تاعي نقرأه بما فيه العنوان وبما فيه لا سورس اللي تكون في آخر النص. هنا عنا ان تكست راه يتحدث على العنف في الملاعب الجزائرية، وكما راكم تشوفوا هنا suite aux actes de vandalisme. vandalisme معناتها عمليات التخريب أو أفعال التخريب. survenu lors du match opposant، يعني راه كاين ماتش بين فريقين deux équipes، le MC Oran et l'USMA Blabbès، يعني هادو فريقين كان بيناتهم ماتش، يعني مباراة، وخلال المباراة يعني حدثت عمليات تخريب من طرف المناصرين، يعني اللي خسروا المباراة. هنا لو مينيستر تدخل. نشوفوا هنا في البروميي باراغراف الفقرة الأولى كما راكم تشوفوا هنا le ministre de la jeunesse et des sports a affirmé، يعني هنا صرح، تكلم، قال. هنا affirmer راهو un verbe introducteur de parole، وراكم ديجا قريتوا les verbes introducteurs de parole. les verbes introducteurs de parole هما les verbes اللي نديروهم لما نكون راح ندير un dialogue، ندير حوار. هو الفيرب اللي يكون قبل لا بارول. واش هي لا بارول؟ لا بارول هي اللي تكون انتر غيومي، يعني المقولة نتاع الشخص لما نجيبها ونحطها في الديالوج
يعني نسبقها بان فيرب دو بارول. لو فيرب دو بارول يقدر يكون في الديبي، يقدر يكون au milieu ويقدر يكون à la fin. هنا le ministre de la jeunesse et des sports a affirmé le phénomène de la violence dans nos stades est inacceptable et étranger à la société algérienne. يعني قال لك انه هذه الظاهرة نتاع العنف في الملاعب يعني غير مقبولة، étranger à la société algérienne يعني غريبة على المجتمع الجزائري. Il est important que nous luttions، يعني من المهم والواجب انه نحاربوا tous ensemble يعني كامل مع بعض pour éliminer ce fléau باش نتخلصوا من هذه الظاهرة. نشوفوا le deuxième paragraphe. S'adressant au club algérien، يعني هنا المينيستر تواصل يعني أو يحاور في النوادي الجزائرية. le ministre a déclaré، كما تشوفوا هنا تاني déclaré راهو un verbe introducteur de parole، qu'il pensait que les dirigeants des clubs devaient، يعني الناس اللي تكون ديريجي في النوادي يعني لازم تشرح للمناصرين انه يعني لما نخسر مباراة مش معناتها انها مشكلة كبيرة ونقدر يعني ندارك الامر في مباراة اخرى. يعني هذا هو مضمون النص. احنا اللي يهمنا اليوم هو لو ديسكور ديريكت اي لو ديسكور انديريكت، يعني كيفاش نلقاه هنا في النص وواش معناته لو ديسكور ديريكت اي انديريكت. دابور نروحوا نريبوندو على لي كيستيون، نجاوبوا على الاسئلة ومن بعد نشوفوا. La question numéro 1 عندنا ou bien la question numéro 1 pardon. Dans le premier paragraphe, le journaliste rapporte-t-il fidèlement les paroles du ministre? Justifie ta réponse. هنا قال لك في الفقرة الأولى le journaliste يعني الصحفي يعني rapporte-t-il fidèlement les paroles، يعني les paroles يعني القول نتاع المينيستر نتاع الوزير. est-ce que يعني جابه لنا ديريكتومون يعني بلا فيدالمون معناتها انه ما طرأ عليه اي تغيير، يعني كما قال لو مينيستر المقول او القول نتاعه او المقوله نتاعه كما راهي جابها وحطها لنا. هنا نشوفوا في لو تكست باش نديرو جوستيفيكاسيون. نورمالمون سي وي وراهي في لو بروميير باراغراف كما شفتوا هنا. لو مينيستر دو لا جونيس ا دي سبور اي دي سبور باردون ا افيرمي دو بوين غيومي. لما نشوف دو بوين غيومي هنا معناتها جي رابورتي فيدالمون لي بارول، معناتها المقولة كيما قالها لي الشخص جبتها كيما راهي وحطيتها. لو فينومين دو لا فيولونس هنا جاب لنا القول يعني لا بارول نتاع لو مينيستر كيما راهي جابها، يعني وكأنه لو مينيستر راه يتحدث معنا. لو فينومين دو لا فيولونس دون لو ستاد اكسيتيرا حتى وين تكمل. هنا لي دو بوين لي غيومي يخلوني نقول انه وي لو جورناليست ا رابورتي fidèlement les paroles du ministre. La justification هي la phrase اللي راهي entre guillemets. La question numéro 2. Quel est le verbe qui introduit les paroles du ministre? هنا كيقول لك verbe qui introduit les paroles. هنا تجي في بالي le verbe introducteur de parole. يعني introducteur جاية من introduire وجايين من introduction يعني يكون في مقدمة la parole. هنا لو فيرب انترودكتور دو بارول رانا طرقنا ليهم. راه عندنا هنا قبل لا بارول دو مينيستر راه عندنا افيرمي، وعندنا تاني في لو دوزيام باراغراف ديكلاري. برك هنا في لو بروميير باراغراف هنا راه عندي لو ديسكور انديريكت باردون هنا راه عندي لو ديسكور ديريكت عفوا سمحوا لي. هنا راه عندنا لو ديسكور ديريكت. توجور لما نلقى لي دو بوين لي غيومي هنا راه عندي ديسكور ديريكت، يعني المقولة كيما جبتها حطيتها او قول الشخص كيما قاله جبته وحطيتها في لو تكست. ولما يكون لو ديسكور انديريكت واش معناتها اني ندير تأويل، نأول الكلام، نأول لا بارول نتاع الشخص. ولما نأول هنا راح يكون شونجمون كيما تشوفوا هنا في لو دوزيام باراغراف. لو مينيستر ا ديكلاري ما كاش لي دو بوين لي غيومي في لا بلاص تاع لي دو بوين لي غيومي رانا درنا كو كيل بونسي. هنا كو نحينا لي دو بوين لي غيومي ودرنا على بلاص تاعهم كو ولات كيل بونسي كو لي ديريجون دي كلوب devaient expliquer aux supporters etc jusqu'à la fin de la parole. La troisième question, est-ce que le même cas dans le deuxième paragraphe? Non, احنا شفنا درك le deuxième paragraphe. Le deuxième paragraphe, le journaliste n'a pas rapporté les paroles fidèlement. يعني ما قالناش المقولة كما قالها الشخص.
يعني دار لها تأويل، دار فيها تغيير. هنا ولات ديسكور indirect. نشوفوا le retien. عفوا. Voilà. Le discours direct. Le narrateur rapporte fidèlement les paroles de quelqu'un. يعني كما قلت لكم القول نتاع الشخص كما يقوله نجيبه نحطه ندير دو بوين ونديرها entre guillemets. Il est reconnaissable à la ponctuation utilisée. يعني دائما ما نلقى les deux points et les guillemets. Exemple, كما l'exemple اللي شفناه في التكست. Le ministre déclare deux points guillemets ومدينا la parole ولا les paroles تاع le ministre. Le discours indirect. هنا le narrateur rapporte les paroles de quelqu'un dans une position subordonnée introduite par que. هنا يعاود يدير لها تأويل ويبداها بالproposition subordonnée que. Exemple. S'adressant au club algérien, le ministre déclare que la violence dans nos stades est inacceptable. هنا واش معناتها proposition subordonnée introduite par que. حنا قرينا la proposition subordonnée relative وقرينا la proposition subordonnée complétive. La proposition subordonnée relative on l'emploie toujours pour enrichir le texte يعني نوظفوها باش التكست النص تاعنا يكون ثري وكذلك pour éviter la répétition. La proposition subordonnée complétive non هنا نستعملها pour compléter le sens باش نكمل la proposition principale يعني باش نكمل الجملة الأولى وكذلك نستعملها في لو ديسكور انديريكت لما ندير تأويل نتاع القول لما ندير تأويل. كيفاش نفرق بين la proposition subordonnée relative et la proposition subordonnée complétive. La proposition subordonnée relative toujours عندنا قبل que قبل le pronom relatif que راح يكون عندي un nom اللي نعيطوا له l'antécédent. Mais في la proposition subordonnée complétive دائما قبل que راه يكون عندي un verbe كيما هنايا في l'exemple اللي راه في الديسكور indirect. S'adressant au club algérien, le ministre déclare que. هنا déclare راكو تشوفوا قبل que راه كاين un verbe le verbe déclarer. هادو نعيطوا لهم les verbes de déclaration كيما dire, déclarer, affirmer. من بعد عندنا que la violence dans nos stades est inacceptable. هنا من que حتى la fin راهي proposition subordonnée complétive. نشوفوا هنا لتحت les verbes introducteurs du discours sont يعني les verbes اللي نستعملوهم لما نحب نعطي نجيب مقولة نتاع شخص ونحطها يعني لما نحب نستعمل سورتو ديالوج. احنا علاش واش الفايدة من الديسكور ديريكت انديريكت واش الفايدة من هذا الدرس؟ الفائدة من الدرس انه نقدر ندير ان ديالوج. هنا les verbes اللي نستعملوهم pour faire un dialogue عندنا dire, déclarer, répondre, annoncer, affirmer, demander وكاين plusieurs verbes يعني كاين بزاف les verbes. نشوفوا éclairage. Lorsque l'on passe du discours direct au discours indirect يعني لما ننتقل من discours direct للديسكور indirect les pronoms personnels et possessifs ainsi que le temps des verbes peuvent changer. يعني في الديسكور ديريكت راح نجيب المقولة نتاع الشخص كيما راهي ندير دو بوين غيومي ونحط القول نتاعه. في الديسكور انديريكت هنا راح نقوم بالتأويل ومادام راح نقوم بالتأويل هنا راح يكون عندي دي شونجمون هادو لي شونجمون عفوا راح نشوفوهم في الدرس الموالي اللي هو لا كوركوندونس دي طون. نروح نشوفوا نشوفوا la vérification هنايا je vérifie. Dans le discours direct, les paroles sont rapportées fidèlement. Vrai ou faux? هنا c'est vrai. في الديسكور ديريكت les paroles sont rapportées fidèlement يعني نحترم la parole تاع الشخص وكما عطاهاني الشخص نحطها ديريكتومون بلا ما ندير فيها تغييرات بدون اني نأولها. هنا c'est vrai. Dans le discours indirect, les paroles sont encadrées par des guillemets. Non, أنا لما نأول وندير تغييرات راح نحي لي دو بوين نحي لي guillemets ونأجوتي le pronom relatif que. Les paroles rapportées sont précédées par un verbe introducteur. Les paroles rapportées sont précédées par un verbe introducteur. C'est vrai.
هنا كي يكون عندي une parole نجيبها سواء تكون نجيبها فيدالمون يعني كما قالها الشخص نحطها ولا ندير لها تأويل توجور ما غادي يكون ان فيرب انتروديكتور في الديبي يعني دائما راح يكون ان فيرب انتروديكتور au début. نشوفوا هنا l'exercice je m'entraîne activité 1 je classe dans un tableau les phrases suivantes. هنا عطاونا دي phrases وعطانا ان تابلو فيه ديسكور ديريكت et ديسكور انديريكت. درك نشوفوا إذا فهمنا la leçon ou non. هنا عندي la première phrase. Notre professeur nous a dit que la discussion était préférable à l'affrontement. هنا est-ce que راهي ديسكور ديريكت ديسكور انديريكت؟ هنا نورمالمون راهي ديسكور انديريكت. بوركوا؟ باسكو ما راهمش كاينين لي دو بوين ما راهمش كاينين لي غيومي وراني داير تأويل على بلاص تاعهم راني درت que la discussion était préférable à l'affrontement. Donc هنا la phrase راه فيها تأويل donc راهي discours indirect. La phrase B crois-tu qu'il changera d'avis en permettant à sa fille de poursuivre ses études? Me questionna notre voisin. هنا راهي discours direct يعني المقولة كيما راهي جبناها fidèlement كيما راهي وحطيناها راه عندي لي guillemets etc. donc راهي discours direct. La phrase C. Martin Luther King a commencé son discours par j'ai fait un rêve. هنا تاني راه عندي on a rapporté la parole fidèlement يعني المقولة نتاع الشخص جبناها وحطيناها fidèlement directement بلا ما نديرو لها دي changements. راه عندي لي دو بوين لي guillemets donc راهي discours direct. La phrase D. Mon camarade de classe a déclaré que les filles n'étaient pas assez autoritaire pour devenir responsable de classe. هنا راه عندي l'absence des deux points l'absence pardon des guillemets راني ajouté que donc باينه باللي حدث فيها تأويل donc راهي discours indirect. Mandela a déclaré aux journalistes que les racistes croyaient à l'infériorité des gens de couleur. هنا تاني راهي l'absence تاع لي دو بوين l'absence des guillemets ajoutina que donc هنا باين بلي راهي discours indirect. نروحو درك l'exercice numéro 2. هنا في l'exercice numéro 2 هي اللي غادي نبسط لكم الشرح باش تفهموا بيان واش راهي دوموندي منا في l'exercice. Je transforme les phrases au discours indirect. Pardon, je transforme les phrases du discours indirect au discours direct. هنا لي فراز اللي عطاهم لنا راهم كامل حدث فيهم تأويل يعني كامل رانا مغيرين فيهم ما جبناهمش فيدالمون وحطيناهم كما قالهم الشخص. درك احنا نرجعوهم للديسكور ديريكت يعني احنا اللي غادي نحطوهم نرجعوهم نرجعوا لي دو بوين لي غيومي ونشوفوا وين نحط لي دو بوين وين نحط لي غيومي اكسيتيرا. انا راني بسطت لكم ليكزارسيس فوالا تابعوا معايا من الكتاب تاعكم. نعاود la question. Je transforme les phrases suivantes du discours indirect au discours direct. أنا درت لكم شغل la réponse phrase par phrase. نشوفوا هنا la phrase A. Les professeurs nous apprennent que la tolérance est importante. نشوفوا هنايا les professeurs راهو le sujet nous apprennent هنا apprennent راهو verbe introducteur de parole que la tolérance est importante. هنا راه حدث عندي تأويل هذه راهي هنا راني أولت راهي ولات ديسكور انديريكت. كيفاش نحولها أنا للديسكور ديريكت؟ راهي انديريكت كيفاش نحولها للديسكور ديريكت؟ هنا نروح نشوف لو verbe introducteur وين راه نحبس عند لو verbe introducteur. les professeurs nous apprennent نحي هذاك لو كو باسكو حنا الكو وقتاش درناها لما نحي لي دو بوين لي غيومي نرومبلاسيهم بكو. درك غادي نرجع لي دو بوين لي غيومي درك نحي الكو على بلاص ندير دو بوين ندير لي غيومي. لا فراز كيما تشوفوا هنا لا توليرانس لا راهي بدات بالمينيسكول باسكو راهي او ميليو دو لا فراز بصح لما نديرها اونتر غيومي هنا لا لو ال غادي يرجع ماجيسكول وتولي لا tolérance est importante. Les professeurs nous apprennent deux points guillemets la tolérance est importante. هنا راني رجعتها au discours direct. La deuxième phrase.
De nombreuses associations déclarent que le combat mené par les femmes est important. هنا c'est la même chose. La phrase راهي indirect. كيفاش عرفتها راهي indirect؟ راه حدث فيها تأويل، كاين l'absence تاع les deux points les guillemets، راه كاين que. كيفاش نعاود نرجعها discours direct؟ تاني نقرا la phrase نشوف le verbe introducteur وين راه، من بعد le verbe introducteur نحي que ونحط les deux points et les guillemets. كيما هنا de nombreuses associations déclarent نحي الكو، راني نحيت الكو حطيت دو بوان guillemets. توجور الال اللي كان مينيسكول يرجع ماجيسكول باسكو سي بون، انا راه عندي دو بوان guillemets دونك لا فراز تبدا من جديد تولي عندي تبدا بالماجيسكول. لو كومبا موني بار لي فام ايت امبورطون ونختمها تاني بالguillemets. La phrase c'est mes parents me disent toujours qu'il faut aider son prochain. باش نرجعوها direct mes parents me disent toujours. هنا toujours يعني le verbe تاعي هو disent. هنا اللي راه verbe introducteur de parole. Mes parents me disent toujours نحي le que نحط les deux points les guillemets. Il faut aider son prochain. راكو تشوفوا il عاودنا رجعناها majuscule وختمنا la phrase تاعنا بالguillemets. La phrase D. Un journaliste affirme que certains peuples sont encore colonisés. هنا تاني راهي discours indirect. باش نأولها نحبس عند le verbe introducteur de parole نحي que ونحط les deux points et les guillemets. Un journaliste affirme deux points guillemets. نبدأ la phrase تاعي بالماجيسكول ونختمها بالguillemets. Un responsable du Croissant Rouge réaffirme que les enfants ont des droits. هنا تاني la même chose. تولي un responsable du Croissant Rouge réaffirme نحي que نحط les deux points les guillemets. نبدأ la phrase تاعي بالماجيسكول ونختمها بلي guillemets. نتمنى انه هنا راكم فهمتوا التحويل. هنا راه عندنا دي شونجمون concernant les deux points les guillemets. يعني مازال ما شفناش لي شونجمون تاع لا كونجوغيزون، يعني الشونجمون تاع لي طون، الشونجمون تاع لي برونون بيرسونيل. هذا نشوفوه في لا لوسون سويفون تاع لا كونجوغيزون. هنا المهم احنا اللي خصنا نفهموا كيفاش ندير التحويل من ديسكور ديريكت انديريكت ومن الانديريكت الديريكت. وفي لا لوسون تاع الكونجوغيزون نزيدو نبسطوا الامر اكثر. نشوفوا هنا ليكزارسيس. هذا يا جماعه راهو لو ليفر اللي قلت لكم عليه، راني سبق ودرت عليه فيديو. راهو ان ليفر يعني تري امبورطون، شغل انانال من لي زانال، فيه حلول نتاع دروس السنه الرابعه، يعني حلول لكل الدروس. راه يدير 200 دينار جزائري يعني 20,000. تلقاوه في المكتبات اللي تبيع الكتب او يعني الامور لي زافير سكولير. هنا l'exercice numéro 3. L'exercice numéro 3. Je complète les phrases suivantes. عطاوكم des phrases وما عليكم نتوما الا تكملوهم. يعني نكملوهم غادي يكون عندي discours direct et discours indirect. نشوف لا phrase كيما عندي la première phrase le ministre a déclaré qu'il. هنا غادي تكون عندي discours indirect. ولما نشوف cette femme dit وراه داير لي deux points معناتها لازم تكون la parole rapportée fidèlement نديرها entre guillemets. Le ministre a déclaré qu'il était satisfait des résultats obtenus par notre équipe. يعني الوزير صرح انه يعني راضي على النتائج المحققة من طرف الفريق. Cette femme dit j'ai été agressée dans le bus. يعني هذه المرأة تقول يعني تم comment dirais-je agressé يعني راني نحوس على الكلمة والله غير راحت لي. كيفاش نقولوا agressé mon dieu seigneur. يعني تم، ما نقدرش نقول تم اغتصابي باسكو ديك جيتي فيولي. المهم جيتي agressé. سمحوا لي على العبارة باسكو والله غير كاين دي مو اون عرب كي سونفول. نبقى شحال وانا نبحث عليهم بالعربيه باش نوجدهم ليسونسيال. راكم شفتوا نتوما نورمالمون هذا في الفي ديفير. في الفي ديفير قريتوا على لي زاغريسيون لو فول اكسيتيرا. بون عندي غاندي déclare que la paix doit régner partout. يعني غاندي هذا سي ان بيرسوناج يعني كونو. نورمالمون هو يكون هندي.
يعني كان يصرح، كان عنده أقاويل على السلام إلى غير ذلك. déclare que la paix doit régner partout، يعني إنه السلام لازم يعم في كل مكان. l'arbitre agressé dit، يعني agressé معناتها إنه عنف، تم ضربه، يعني تمت سرقته. هذا هو le sens du mot agressé. L'arbitre agressé dit: j'ai reçu un coup de tête de la part de ce joueur. يعني إنه هاد الجوار قام بضربه بالرأس. Un réfugié de guerre affirme que les prisonniers avaient été torturés. انتم قريتوا les réfugiés africains. les réfugiés هما اللاجئين، يعني هنا لاجئ صرح، لاجئ نتاع الحرب، يعني كانت في المدينة تاعو أو في الوطن تاعه راه كاين حرب، يعني صرح لما راح انتقل للوطن، يعني انتقل لوطن آخر، صرح إنه المساجين كانوا يقوموا بتعذيبهم. هنا نشوفوا رانا مدينا دي فراز اللي راه فيهم ديسكور ديريكت، راه فيهم ديسكور انديريكت. نشوفوا هنايا je donne mon avis en quelques lignes. Les participants à une conférence sur la lutte contre la violence dans les stades ont plaidé samedi à Borj Bouarerij pour l'ouverture d'un dialogue avec les associations du supporters des clubs de football au niveau national pour mieux endiguer ce phénomène. L'ouverture d'un tel dialogue permettra aux acteurs concernés de mieux encadrer les supporters des équipes de football et mieux combattre le phénomène de la violence aussi bien à l'intérieur qu'à l'intérieur des stades. يعني هذا يعني أنا في مقترح. احنا اللي يهمنا جماعة كيفاش ندير لا ديفيرونس بين لو ديسكور ديريكت اي لو ديسكور انديريكت. لو ديسكور ديريكت هو المقولة نتاع الشخص كيما يقولها نجيبها ونحطها ونحط لي دو بوين لي غيومي. لو ديسكور انديريكت هنا ندير فيها تأويل ونحول، نحي لي دو بوين لي غيومي على بلاس نديرو لو برونون relatif que، وهكا تكون عندي proposition subordonnée complétive. نتمنى انه هذا الشرح يعني وصل وكان مبسط. اذا كان عندكم اي استفسار او اي سؤال ماذا بكم تخلوه لي في تعليق. نتأسف على اي كلمة يعني ما قدرتش نشرحها بطريقة جيدة الى غير ذلك، ونتمنى انكم توفقوا في المسار تاعكم الدراسي. ما تنساوش تشتركوا في القناة وتدعمونا، وان شاء الله باذن الله تعالى راح تكون عندنا لا لوسون باردون تاع لا كونجوغيزون اللي غادي نطرقوا فيها على التحويلات فيما يخص لي طون وفيما يخص كذلك لي برونون بيرسونيل. اترككم في رعاية الله وحفظه، والسلام عليكم.